الف یې نستا شاه محمود قریشی دی امریکا مرد آباد نارا ولګی زبا ومنما ستا شهباز گل دی امریکا مرد آباد نارا ولګی زبا ومنما ستا په کابینه کې موید یوسف دا دی امریکای شهری وو ستا په کابینه کې نبین بابر دا دی امریکای شهری وو ستا په کابینه کې د سټیټ بینک گورنر رضا باقر دی امریکای شهری وو ستا په کابینه کې د فواد چودھری خپل اپلیکیشن دی امریکای په امبیسی کې پروت دی چې ماته گرین کارډ راکړي ستا په کابینه کې د شاه محمود قریشی زوی د جان کیری ذاتی ملازم دی امریکای دا امریکا دی امریکی شناختی کارڈ ہولڈرز خلق اگر ستا صرف کابینہ کی ناش دی دا کارڈ ستا پا پاکستان کی نور نہیں چلی گی دا دروغ نو آئے دی خلقو تا تچی دی امریکی دشمن یہ او تچی دی امریکی مخالف یہ نتا تا چی خطر آگے پا سات تاریخ با نتا تا خطر آگے لے دے آگے نو روز تو سلویخ تو روز پر ستا حکومت ہو تا دی امریکی دی امبیسی نبا احتجاج کرے ہو تا با دی امریکی سفیر را گختل وزارت خارجتا تا با احتجاج کرے ہو تا با دی امریکی نبا پاکستان سفیر واپس را گختل ہو تا با احتجاج کرے ہو ستا پا کابینہ کی یوان اس دی امریکی نشنلٹی ہولڈرز ناشو تا با غیت ویلو چی خپل گرین کارز اس لوے خپل دی امریکی شہریت ختم کے ما با منلے ہو چی تا دی امریکی دشمنی ہے او تا دی امریکی مخالف ہے تا دی امریکی دا ٹورن لویا چمچائے تو امریکی پا پاکستان مانے مسلط کرے ہیں ستاپ بارکی ویلی شیو چی لک افتر آور بوائے ستاپ بارکی ویلی شیو چی دا قادیانیانو دا غید دا مسلمان جوڑولو دا پارا پا پاکستان مانے مسلط شوے دا غیو پٹو دا غیو چمچاو دا غیو ایجنٹ دے تو آگا سنائے چی تا پا پاکستان کی دا عاطف نیا قادیانی دا مسلط کرولو دا پارا برسر عام اعلان کرے قربان شما و زار شما دا ختم نبوت دا مجاہدین انہا چی تا پا دیخ پل من شبہ کے ناکام کر لے اور اس تو پر لے نعرہ تکبیر نعرہ تکبیر جمعیت علماء اسلام جمعیت علماء اسلام تو یاد ساتھا دا کارڈوں دن نور دلتے میں چلی گی انشاءاللہ اس ہر سمت مچلتی کرنا نے اب سونے شبے غم توڑ دیا اب جاگ اٹھے ہیں دیوانے دنیا کو جگا کر دم لیں گے انشاءاللہ اس دن اور دا کڈوں دلتے میں چلی گی زما دا صبر امتحان ماخلا دا جمعیت علماء کارکن چینل دا پریانو کور تکانی مشتل دی دا بیا برباش نہیں کرو اس دن جمعیت علماء اسلام کارکن چینل دا دسرو مچو گپ تلاش ور غزول دی رستو بے برداشت نکی گورے یاد ساتا منگ پر امن خلقیو خدا ہم یاد ساتا چی منگ پا مدرسہ کی دا امنو امنو گردان ندے یاد کلے دا زربای زربو گردان مو یاد کلے دے منگ گورے لسکالا منگ گورے لسکالا دا زربا گردان نکڑی لی منگا پر امن خلقیو زمن دا صبر امتحان دا بنور ناخلے دا جمعیت علماء اسلام دا کارکنان دا گریوان نلاسور اوبا سئی دا جمعیت علماء اسلام دا کارکنان خلاف ستاسو کل منصوبے پاغی کے پشاشے ورنگا کور پا گوٹ کے بدر تو ہم دا پتی دلو زین نمیلاوی گی انشاءاللہ العزیز جمعیت علماء اسلام منگ دا تحیہ کرے را خون دل دے کر نکھاریں گے رخ برگے گلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کائی ہے منگ دا اللہ پزمک نندل تحلفی وعدہ کو تو دیکھتا نا قائدین سارا من قسم خروپا اللہ باندے من بدا سنت رسول و دا شاعر اللہ تحفظ کو انشاءاللہ العزیز لا سرا سر اچت کے ایمانی جذبے سر ہوا انشاءاللہ ایمانی جذبے سر ہوا انشاءاللہ ایمانی جذبے سر ہوا انشاءاللہ من بدا مساجد دا حرمت تحفظ کو انشاءاللہ من بدا سنت رسول دا غیر تحفظ کو انشاءاللہ من بدا گرہ دا پگلو تحفظ کو انشاءاللہ من بدا علماء دا عزتوں دا ناموس تحفظ کو انشاءاللہ ہم ہی خاموش کہ درہم میں ہو عالم کے نظام اور یہ بزدل سمجھتے ہیں کہ ان میں طاقت فریاد نہیں اے خاک نشینوں اٹھ بیٹھو وہ وقت قریب پہنچا ہے جب تخت گرائے جائیں گے جب تاج اٹھا لے جائیں گے بس مگنا مرمی مگنا مرمی مگنا گنا ستا دستر گو خار بشما داشی کمزورے میں مگنا منگد اخپل
قیادت داغی ہر حکم طلب بے کوایو منگدا ملکنگ ڈویژن آر پی او سیبتا او کمشنر سیبتا دا گزارش کو او دا دے عظیم الشان اجتماع پو وساطت باندے دا جمعیت علماء اسلام خیبر پختون خوا پا بیہات ماندے کمشنر سیبتا گزارش کوم آل ڈی سیز آپ ملکنگ ڈویژن حقوی تا دخپل طرف نا نوٹس جاری کا حقوی تا دخپل طرف نا لیٹر جاری کا چی دا جمعیت علماء اسلام دا کارکنان او دا قائدین تحفظ انشور کی آل اے سیز چی سمر اسسٹن کمشنرز دی اگوی دی خپل کنسان پولیس سٹیشنز چی سمر خپل متعلقہ اس چوز صاحبان دی حقوی تا دے دا ہدایات جاری کی چی کل ہم دا دغی بلوایانو او دا دغی غندگانو دی اگی احتجاج وی پروگرام وی ریلی نچه کم از کم دی اگی جماعت محفوظ وی دا خلقو امن ترن محفوظ وی دا خلقو عزت ترن محفوظ وی دا خلقو پگلو ترن محفوظ وی دا تحفظ ما ترا کول دا دا دی سٹیٹ او دا دی ریاست ذمہ داری دا ملن دا ڈاکٹر امجد سے داغا بقایا سلور ملزمان دا دے کیس جلد از جلد گرفتار ول پکار دی من انتظامیا من آر پی او سب او کمشنر سب تداوائیو کو دا ملزمان جلد از جلد گرفتار نشو او دا قرار واقعی او دا کفر کردار تاو مرسی دل آغا ورز لری ندا چستا دا دفتر پا گیت با دا تکبیر بارے خگیگی انشاءاللہ آغا ورز لری ندا او آغا با دا سنو بیا آغا با داسی نہیں بیا یاد ساتے اگر با دا ملکن ڈویژن دا گٹ گٹ نپا حقیق کارکنان رازی ما دا انصار الاسلام زیر وردے لا پا سندق کی ندی کی خود دی یاد ساتے منگا برگ دنگے حقلا وچی کری ندی حقا اس ہم پتے نباندے خوالے پرتی دی منگا بیاغی خلق تداوی الگوارو زمین دا صبر امتحانات ماخلے من انتظامی توا دا اپیل کو دا جمعیت علماء اسلام ملکن ڈویژن دا طرف نور تدا اپیل کو جل از جل منتدا ملزمان دا تاسو حاضر کئے دا سازش دے دا سیاسی سازش دے ما تب دا نوے چی دا دا کور کنی خبر دا دا سیاسی سازش دے دا دا دی علاقے دا جمعیت علماء اسلام دا کارکن دا غید دا باون دا پار کوشش دے خویات ساتا یہ غازی یہ مجاہد یہ پرسر عربن دے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دونین ان کی پوکر سے شہرہ و دریا سمٹ کر پہاڑ ان کی حیبت سے رائی دو عالم سے کرتی ہے بیگان دل کو عجب چیز ہے لذتی آشنائی شہادت ہے مقصود و مطلوب مومن نہ مال غنیمت نہ کشور کشائی مند جمعیت علماء اسلام دا کارکن تحفظ داد اللہ دا دین تحفظ گنو یاد ساتا کو جمعیت علماء میدان تراغلا زج بیا مقاومت کم دا جہاد پنیت باندے کوما بیا دا زماد خلینا دا سبیلنا سبیلنا الجہاد الجہاد نارے آورے بیا با زمان دخلینا دا سبیلنا سبیلنا القتال القتال نارے آورے